الشعر عن جديد اشعاري وحافظ قصيدي الاولي وتعده، كثرة ظروفي واختلف مسياري، والشعر هذا تاركه من مده. واليوم جالي في القصايد طاري، شعر الغزل مطلوب وانا وده. يلي تنشد عن جديد اشعاري وحافظ قصيدي الاولي وتعده، كثرة ظروفي واختلف مسياري، والشعر هذا تاركه من مده. شاعر على بدع الجزاير ضاري، ولا من نطقت البيت قالوا رده، لكن تباعدت القصيد جباري، على الوقت كم رجل يبيح سده. واليوم جالي في القصايد.